بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع دلانی تقوی بابتا انت، تقوی القلوب۔ صحیح مسلم حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی علیہ الصلاة والسلام، التقوی ہاہنا ویشیر الی صدرہ ثلاث مرات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام وتی سینہ مبارک نیمگا اشارہ کو سے رندا اور گوشتی کہ تقوی جاگہ اش انت۔ اے حدیثا چی مارا ہمے چیزے سرپدی حاصل بی کہ تقوی جاگہ انسان نے دل انت۔ اور رب کریم تبارک و تعالی وتی قرآن پاک تہا تقوی اضافت گو دلانی گوما کتا، دلانی نیمگا۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی فرمان انت سورة الحج تہا، ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب۔ تقوی اضافہ کنگ بی دل نیمگا، پرچا کہ حقیقی تقوی دلانی تقوی انت۔ اور تقوی دو قسم۔ اولی قسم دلانی تقوی، اور اشی معنی ہمشیں، اے ہما حقیقی تقوی انت، انسان وتی اے تقوی تہا راست انت۔ اور اے تقوی متصف کئے انت؟ مؤمن انت، ہما کہ وتی ایمان تہا راست انت۔ تقوی دومی قسم آ اعضائنی تقوی انت، و اے تقوی متصف کئے انت؟ منافقاں۔ اے منافقانی تقوی انت، پرچا کہ آ بظاہرا پیش دارنت کہ آ مسلمان ء، مومن ء، لیکن دلانی تہا ہنیگا نفاق موجود انت۔ دلانی تہا آ منافق انت، والعیاذ باللہ۔ آئینی دل چہ ایمان حقیقتا چی غافل انت۔ تو اے بہرحال تقوی دوئیں قسم تا۔ و ہمے وڑا رب کریم تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، فلا تزکوا انفسکم هو اعلم بمن اتقی۔ تقوی جاگہ دل انت۔ اللہ تبارک و تعالی دلانی مالک انت۔ انسان ستم کوشش کنا وتی نفس تزکیہ کنت، انگا خاص کر مردمانی درمیان نشتہ وتارا متقی پیش داری، لیکن اے انسان بیچارہ غافل انت کہ دلانی مالک رب العالمین سبحانہ و تعالی۔ آ و ہر چیزے زانوک انت۔ آ زان کہ تو چنچو متقی ئے دل تہا۔ ہمے وڑا رب کریم تبارک و تعالی دگہ آیت کریمہ تہا ارشاد فرمائنی، سورۃ الشعراء آیت نمبر 88 و 89، رب العالمین فرمانے سبحانہ و تعالی، یوم لا ينفع مال ولا بنون الا من اتی اللہ بقلب سلیم۔ اللہ اکبر۔ قیامت روچا انسان تئی مال، تئی دولت، تئی چک و اولادی تئی دردا نہ وراں۔ چی تئی دردا وا؟ قلب سلیم۔ اے دل کہ اشیا سلیم گوشگ بی، اے کجام دل انت کہ قیامت روچا ہمے دل انسان دردا وا؟ قلب سلیم ہما دلا گوشگ بی کہ آ چہ شرکا چہ پاک انت، چہ کینگا چہ پاک انت، چہ حقد و حسد و تکبر و غرور و دنیا محبتا چہ پاک انت۔ اگاں انسان لوٹی کہ آئی دل یک سلیمیں دلی بہ بی، انچو کہ رب العالمین تبارک و تعالی ای آیت کریمہ تہا ذکر فرمائیں سبحانہ و تعالی، الا من اتی اللہ بقلب سلیم، گڑا آ لازم چہ پنچ چیزا چی پہریز بکاں۔ آ انگا سلامتی لوٹی، وتی دل سلامتی لوٹی، آ لوٹی کہ آئی دل سلیمیں دلی بہ بی، گڑا آ چہ اے پنچیں چیزا چی لازم وتارا محفوظ بکاں۔ اولی چیز شرک انت، دومی بدعت انت، بدعتاں چی وتارا محفوظ بکاں۔ سیمی شہوت و چارمی غفلت۔ انسان غفلت تہا بی، اللہ ذکرا چی غافل بی، اللہ ذکرا چی فراموش بی، اے حالتا تئی دل سلیمیں دلی نہ بی۔ پنچمی اور آخری ہمشیں کہ انسان وتی نفس غلام مہ بی، وتی خواہشاتاں دنبا مہ کپ، مگو منی خواہش اے چیزا لوٹی، نہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت اتباع بکن اور ہرچ عبادتے کنے اللہ واسطہ خالص بہ بی سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا عزیزان محترم اللہ تبارک و تعالی دگہ آیت کریمہ تہا ارشاد فرمائنی، سورۃ الحجرات آیت نمبر 13، رب العالمین فرمانے سبحانہ و تعالی، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اے آیت کریمہ تہا اللہ تبارک و تعالی اصل معیار بیان کو۔ اللہ گورا سبحانہ و تعالی گا اصل معیار چی انت؟ انسان تئی حسب، تئی نسب، تئی ذات، تئی مال، تئی دولت، اے ترا مبارک بباں۔ اللہ گورا اصل معیار تقوی انت۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ افضل تریں انسان، بہترین انسان، شتریں انسان اللہ تبارک و تعالی گورا کئے انت؟ ہما کہ متقی، پہریزگارے۔ بیت کن دنیا ءِ تہا شما گندے یک کمزوریں انسانے، گریبے بیچارگ، مردم آئیا حقیر سمجھاں، لیکن اللہ تبارک و تعالی گورا آئی یک بلاہیں مکانتے ہا سبحانہ و تعالی کرا، پرچا کہ متقی۔ تو اصل معیار ہمے تقوی انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاۃ والسلام جست کنگ بی، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ واجہ اکرم الناس کئے انت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اتقاہم للہ عز وجل، ہما کہ متقی، آئی دل تہا رب العالمین خشیت موجود انت، آ پہریزگارے، اکرم الناس ہمیش انت، بہترین شخص ہمیش انت، افضل تریں مردم ہمیش انت۔ تو تقوی اصل جاگہ انسان دل انت۔ و رب کریم تبارک و تعالی انسانانی صورت و انسانانی مال و دولت نہ چاری، بلکہ انسانانی دل و انسانانی اعمال چاری۔ بلے ہو انچو کہ صحیح مسلم حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی علیہ الصلاة والسلام، ان اللہ لا ينظر الی صورکم و اموالکم، اللہ تبارک و تعالی شمے صورت و شمے مال و دولت اشاں نہ چاری تبارک و تعالی، ولکن ينظر الی قلوبکم و اعمالکم۔ رب العالمین تبارک و تعالی چیا چاری؟ سبحانہ و تعالی انسان دل و انسان اعمالاں چاری۔ تئی صورت، تئی مال، تئی دولت، تئی چک، تئی اولاد، اے انسان ترا مبارک بباں۔ تو انسان بایدیں کہ وتی دلا پاک بکن اور نیکیں صالحیں اعمال بکن، پرچا کہ اصل چیز ہمیشاں، رب العالمین ہمیشاں چاری سبحانہ و تعالی۔ قرآن پاک تہا بازیں آیت کریمہ تہا رب العالمین تبارک و تعالی تقوی ترغیب داتگ اور آئی جو ثمراتاں، آئی ثواب و مزد و اجر رب العالمین بیان کتگاں سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی فرمان انت، ومن يتق الله يجعل له من امره يسرا۔ دگہ آیت کریمہ تہا رب العالمین ارشاد فرمائنی، ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له اجرا۔ و ہمے وڑا رب کریم تبارک و تعالی دگہ آیت کریمہ تہا ارشاد فرمائنی، ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب۔ تو سبحان اللہ، تقوی یک بلاہیں عظیمیں شانے اور آئی لہتے مبارکیں آثار انت۔ وہدے کہ انسان اشی تحقیق کوششا کنت، جد و اجتہاد کنت، تو ہمے آیت کریمہ کمکے پیسرتر کہ من ونتگ اتاں، اشان تہا رب العالمین تبارک و تعالی چی ارشاد فرمائیت؟ اللہ سبحانہ و تعالی چشیں مردمانی کارانا آسان کنت۔ اللہ سبحانہ و تعالی اشانا روزیگ دنت تبارک و تعالی کہ روزی رزان انت۔ اللہ سبحانہ و تعالی اشاں چہ مشکل و مصیبت و ہم و غماں چہ رب العالمین اشانا کشی تبارک و تعالی، اشانا نجات دنت سبحانہ و تعالی۔ اللہ تبارک و تعالی اشانی گناہانا معاف کنت اور اشانی درجاتا بلند کنت سبحانہ و تعالی۔ و باقی منی عزیز، اے جو تقوی لفظ انت، اے یک انچوشیں لفظے نہ کہ انسان اشیا فقط گوشی یا کہ نہ اے لفظ دعوی کنت۔ پرچہ دعوی کنگ یک آسانیں کارے، ہر یک انسانے گوشی من متقی آں۔ عبرت ہمشے کہ انسان کوشش بکن کہ من چی پیما تقوی تحقیقا کناں۔ اصل مسئلہ ہمیش انت۔ نی یکے جست کن کہ اے تقوی معنی چی انت؟ تقوی معنی ہمیشیں انسان وتی اور ہما چیزا کہ انسان کہ آ چیزا چی ترسی، آئی درمیانا یک وقایہ بہ بی، یک ستر، یک پردہ بہ بی۔ انگا انسان لوٹی کہ رب العالمین تبارک و تعالی تقوی اختیار کنت تو آ وترا گناہاں چی دیر داری۔ آ رب العالمین تبارک و تعالی فرمانبردار بی، آ رب العالمین عبادتا کنت، آ رب العالمین اطاعتا کنت سبحانہ و تعالی گا۔ قرآن پاک تہا اللہ تبارک و تعالی بازیں آیت کریمہ تہا تقوی معنی بیان کتا اور ہما کہ متقی انت، اللہ تبارک و تعالی آئینی ہم لہتے مبارکیں صفات وتی قرآن پاک تہا ذکر فرمائتا سبحانہ و تعالی۔ مثلاً انگا تو سورۃ البقرہ بچار، سورۃ البقرہ دومی آیت کریمہ تہا رب العالمین چی ارشاد فرمائیت؟ هدى للمتقین۔ پدا رب العالمین سبحانہ و تعالی مؤمنانی صفات ذکر فرمائتا سبحانہ و تعالی۔ و ہمے وڑا رب کریم تبارک و تعالی سورۃ آل عمران آیت نمبر 133 تہا چی ارشاد فرمائیت؟ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ پدا رب العالمین تبارک و تعالی اشانی لہتے مبارکیں صفات ذکر فرمائیت۔ سورۃ آل عمران آیت نمبر 134، 135 تہا۔ انگا اشاں شما بوانے بچارے کہ اے اللہ سبحانہ و تعالی بارگاہ توبہ و استغفار کننت، گناہانی سرا مصر نہ بنت، گوں اصرار گما گناہ نہ کننت۔ انگا اشان دستا گناہ بی گڑا اے اللہ بارگاہ رجوع کناں، پرچا کہ آ زاناں کہ گناہانی معاف کنوک، گناہانی بخشوک اللہ تبارک و تعالی انت سبحانہ و تعالی کہ آ غفور الرحیم انت۔ انگا یک انسانے لوٹی قرآن پاک تہا یک جامعیں آیتے کہ آئی تہا اللہ تبارک و تعالی تقوی معنی بیان کتا، آ متقیانی صفات اللہ تبارک و تعالی ذکر فرمائنتگاں سبحانہ و تعالی۔ تو سورۃ البقرہ تہا یک آیت کریمہ است انت، آئی گوشگ بی آیت البر۔ سورۃ البقرہ آیت نمبر 177۔ اللہ تبارک و تعالی اے آیت کریمہ تہا متقیانی صفات بیان فرمائنتگاں سبحانہ و تعالی کہ آیانی صفاتاں تہا یک صفاتے ہمشی کہ آ وتی عقیدت ءِ اصلاح کننت، آ وتی اعمالانی اصلاح کننت۔ و ہمے وڑا عزیزان محترم، سلف صالحاں چی اوں مروی انت کہ تقوی ءِ معنی چی انت، رحمت اللہ علیہم جمیعا۔ اتے حسن بصری رحمت اللہ ارشاد فرمائنی، متقی انسان کئے انت؟ ہما کہ حرام ءَ چی گوشی پہریز کننت اور ہما کہ فرائض انت اشانی سرا فرض کنگ بیتگاں، ہمانی سرا عمل کناں۔ متقی انسان ہمشی ءَ گوشگ بی۔ و ہمے وڑا اتے عمر ابن عبدالعزیز رحمت اللہ چی ارشاد فرمائنی، گوشی تقوی ءِ معنی اے نہ انت کہ تو صحبا روچگ بدار، شپا قیام اللیل بوان۔ نا، گوشی اللہ تبارک و تعالی تقوی چی انت؟ انسان ہما چیز کہ حرامی آئی یلا بدنت اور ہما چیز کہ فرض آئی سرا عمل بکن۔ تقوی اصل معنی گوشی ہمیش انت۔ و ہمے وڑا اتے طلق ابن حبیب رحمت اللہ جست کنگ بی، تقوی بارگا تو چی گوشتی؟ گوشی، ان تعمل بطاعة الله على نور من الله ترجو ثواب الله، وان تترك معصية الله على نور من الله تخاف عقاب الله سبحانه وتعالى۔ و ہمے وڑا عزیزان محترم، مسند الامام احمد حدیث انت، اتے ابی نضرہ رضی اللہ تعالی عنہ حدیث راوی انت، گوشی کہ منا یک صحابی جلیل یا گوشت گوں، ہمیا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں خطبہ واجہ حجۃ الوداع تہا آئیا گوش داشت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایام تشریق درمیانا یک مبارکیں خطبہ واجہ بیان فرمائنتگا۔ آ خطبہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلاۃ والسلام، اے مردماں، شمے درستانی رب یکے، سبحانہ و تعالی انت، اللہ تبارک و تعالی انت، اور شمے درستانی پت یکے، پیرک آدم علیہ السلام انت، علیہ الصلاۃ والسلام۔ پدا یہ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، عربی عجمی انسان سرا فخر مکنت و ہمے وڑا عجمی انسان عربی انسان سرا فخر مکنت و ہمے وڑا انسانے کہ اسپیت انت یا کہ انسانے انگا سیاہ انت، کس یا دومیگا چہ وتارا شتر کس مسمجھی، الا بالتقوی۔ انچو کہ اللہ تبارک و تعالی سورۃ الحجرات تہا اصل معیار بیان فرمائیت، ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ تبارک و تعالی گورا اصل معیار تقوی انت۔ ہمے وڑا اے مبارکیں حدیث تہا ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم اصل معیار بیان فرمائیت، الا بالتقوی۔ تو زانگ بی کہ اصل معیار انسان تقوی انت۔ تو انسان فخر مکن وتی حسب و نسب سرا، وتی رنگ سرا، وتی ذات سرا، وتی مال و دولتان سرا۔ اے درستیں چیز ترا مبارک ببان، لیکن اللہ تبارک و تعالی گورا اصل معیار تقوی انت۔ تو ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا، مسند الامام احمد حدیث تہا واجہ چی ارشاد فرمائیت کہ اصل معیار تقوی انت، پرچا کہ تمام انسانانی معنی یک انت۔ انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث ہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الناس بنو آدم و آدم من تراب، تمام مردم پیرک آدم علیہ الصلوۃ والسلام چک و اولاد انت، اور پیرک آدم علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی چا ریکا چہ جوڑ کتگ سبحانہ و تعالی۔ تو یک انسانے دگہ انسان سرا فخر مکنت، وتی حسب و نسب سرا فخر مکن، وتی ذات، تی مال، تی دولت، تی چک، تی اولاد، اشانی سرا انسان فخر نکن، پرچا کہ اے درو جاہلی خصلتاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام اے تمام جو جاہلی خصلت واجہ درو باطل قرار داتگاں۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا اصل معیار بیان فرمائینت کہ اصل معیار انسان تقوی انت۔ ہمینچو کہ تو گیشتر متقی بے، اللہ تبارک و تعالی کرا تی درجہ ہمینچو گیشتر بلند بی۔ تو ما شما درو بایدیں کوشش بکنیں کہ ما ہمے تقوی تحقیقا بکنت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں تقوی تحقیق کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.